نہ، نہ، ہوں ݙینہہ ٻولیسو جیڑھے ٻولݨ بند تھی ویسی۔ اڄ خدا زبان ماکی مندے تاں نہیں پکویندا۔ سبحان اللہ تاں پتہ ہی ہے، سبحان اللہ ہے کیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ سیدہ، طیبہ، زاہدہ، عابدہ، عالمہ، فاضلہ، ادب نال ناں گھنا چا۔ ساݙی جماعت وی بے ادب جماعت نہیں۔ اساں جیڑھا پاک بیبیں دا ناں گھندوں، ادب دے نال ناں گھندوں۔ ایں وجہ واسطے ساݙا اپݨا سر ہی کڄا ہوئے، ٻئے دی کڄ نال ٻولیندے نہیں وے۔ سروں ننگی قوم تاں نسے جو اساں سروں ننگے انہیں دا ڳالھیں کروں۔ اساں سنی ہیں، اہل سنت و جماعت، حضور غزالی زمان، رافعی دوراں، سیدی و سندی و مرشدی، آقائے نعمت، میݙے حضور قبلہ کاظمی کریم رحم، توجہ ہے، میݙے استاد وی ہن، میݙے مرشد وی ہن۔ آپ دے وصال مبارک والا چھیکڑی دورہ حدیث حضور کنے اساں پڑھیا۔ سمجھ آندی پئی ہے؟ سیدہ فاطمۃ الزہرا، بی بی بتول، لخت جگر رسول، حسنین دی اماں، ٻولیندی نہیں ہے۔ حضور دی خدمت لیکن ابا سئیں، نماز پڑھݨی پوندی ہے، قرآن پڑھݨا پوندے، ٻچیں دے کپڑے دھووݨے پوندن، ٻوکر ٻوہاری ݙیوݨی پوندی ہے، گھر دا کم کاج، مہربانی کرو کہ نوکراݨی عطا فرماؤ، چلو او گھر دا کم کریسی، میں رڄ رڄ تے اللہ دی عبادت۔ میݙے پاک نبی سئیں فرمائے، اسیں نوکراݨیاں رکھݨ پئے ونڄوں تاں غریب امت کیویں کریسی شودی، غریب شودے کیویں کریسن؟ میݙے کریم نبی فرمائے، ہک وظیفہ چا ݙساں تیکوں، ہر فرضی نماز دے بعد 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر۔ جیرھا میݙا امت، او ݙسیندے دھی کوں پن، سکھیندے ساری امت کوں پن۔ جیرھا میݙا امتی ایہے کلمات پڑھسے، 33، 33، 34، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے ہک تسبیح ونڄ بݨدی ہے۔ جیرھا میݙا امتی ایویں کریسے، ہک حدیث پاک دی روایت ہے، سمندر دے برابر اگر اوندے گناہ ہوسن تاں اللہ معاف کر ݙیسے، ورنہ اے ہے 100 غلام آزاد کرݨ دا ثواب ہک پاسے، انہیں کلمات پڑھݨ دا ثواب ہک۔ اے کوئی عام شے نہیں۔ تہاکوں اوکھا ہیں ڳالھوں کرینے ہیں، جلو قل خوانی تے جو آئے وے، چاول کھا تے خالی تاں نہ ونڄو، جلو گناہ مٹائی ونڄو، نیکیاں لکھوائی۔ اچھا، جیڑھا ہݨ جو سبحان اللہ آہدے، تہاݙی نیکی میکوں ملدی پئی ہے۔ تساں آہدے ٻیٹھے وے خدا تہاݙے اے فرشتے لکھیندے ٻیٹھن، اللہ دا حکم من تے۔ زور دا آکھو ذرا۔ نہ، نہ، اچ آواز نال۔ دعا صرف عبادت نہیں، عبادت دا ماخذ۔ ٻولو، ٻولو، عبادت دا ماخذ ڄاݨدے وے؟ اساں تاں سݙیندے مغز، لفظ ہوندے ماخذ۔ بسم اللہ۔ میرے لکھ۔ اے تاں مغز جیڑھا بندے دے دماغ اچ۔ جانوریں دا مغز ہوندے پئے۔ ہک ہی بندے مغز کھاندے ہن، مغز پیندے ہن، سچیندے نہیں۔ توجہ ہے؟ جتھ ٻیٹھا، ہاں، ٻول، ٻول، ٻول تے پرلے دا چیتا پی ڳیا، لفظ نہ سمجھا۔ ہݨ ڳالھ اے ہے، ہک حضور فرمایا، الدعاء مخ العبادۃ، عبادت دا مغز ہے۔ مطلب، اے چھلکا ٻئی شے ہوندے، مغز۔ کلو بادامیں دا جو گھن آویجے، اوندے وچوں ڳلیاں کڈھیجن، مغز ہک پا نکلدے۔ ہوندا کلو ہے، نکلدا۔ ٻولیندے نہیں وے۔ ݙر ڳئے وے۔ تساں کہ بھاویں قاری منیر بدام گھوٹا کریندے شدا۔ نہ، نہ، ہیں ڳالھ بدامیں دا ناں کیتم۔ تساں کہ متاں وت اے ول عذاب کرݨا پئے ڳیا۔ نہ، میں ہک مثال پیا ݙینا تاکہ جٹ بھرا تاں ٻیٹھن، سمجھݨ واسطے ہوندی ہے۔ مثال ہوندی ہے سمجھاوݨ واسطے۔ گھندے تاں ہیں کلو تے نکلدا پا ہے۔ ہݨ آپس وچ ٻیٹھے، جٹ بھرا ہی ٻیٹھے وے، پڑھے لکھے ٻیٹھے وے۔ ترائے پا ہے چھلکا، ہک پا ہے مغز، ڳالھیں ہن ݙوں۔ تہاݙی کیڑھی شے مقصد؟ چھلکا مقصد ہے یا مغز؟ بدام کلو جو گھدے وے، کت واسطے گھدے وے؟ چھلکݨ واسطے گھدے؟ کت واسطے؟ مغز۔ ڳلاں۔ ہݨ آپس وچ ٻیٹھے ہیں، اے پا ہے او ترائے پا۔ پیسے کتنے دے بھرے ہاسے؟ ٻولو۔ کم کیڑھی شے پئی آندی ہے؟ ہائے۔ اے ایہے ڳالھیں ہوندیاں سمجھݨ دا۔ ٻیا ݙانگاں کائنی ہوندیاں پیاں۔ اے ایہے ڳالھیں بندہ سمجھ ونڄے تاں میں ایمان نال کھڑا آہداں، کݙی بد مذہب تھی نہیں سڳدا، بد عقیدہ تھی نہیں سڳدا۔ اوندا عقیدہ ہی سوہݨا ہوسے، جیندے تے رب بھی راضی ہے، رب دا رسول ہی راضی ہے۔ ترائے پا ہے چھلڑ، ہک پا ہے ڳلیاں، کم کیڑھی شے پئی آندی ہے؟ ٻولو۔ صدقے ونڄاں، ول کاظمی حضور دا ناں گھناں چا، اپݨے مرشد غریب نواز دا۔ میݙے کریم فرمیندے ہن، کہیں ویلے مقدار کوں ݙکھیندے، کہیں ویلے معیار کوں ݙکھیندے۔ مقدار اچ تاں چھلڑ زیادہ ہن، معیار اچ ڳلیاں مہانگیاں لڳدیاں پئن۔ پیسے بھرے ہیندے کیتے ہاسے۔ ہݨ ہک بندہ بھڄے وی سہی، اعلان سݨے فلاݨا خان صاحب فوت تھی ڳئے، جنازہ آ پڑھیسی، کم چھوڑیسی، سائیکل تے آئے، موٹر سائیکل تے، پیدل آئے، آخر کم کھنائیسی، لہذا خرچ کیتیسی، وضو کر، صفاں بݨا، آ تے اللہ اکبر، سبحانک اللہ پڑھیسی، وت نبی دا درود و سلام پڑھیسی، ول اجتماعی دعا ساری امت کیتے منگیسی۔ سلام ولیندا تے او پیا ویندے، قدرت کنے آواز آندی ہے، محنت کیتی، مزدوری تاں گھدی ونڄ۔ اچھا، سرکاری تیݙی مزدوری نہیں کھاندی، زمینداری تیݙی مزدوری نہیں کھاندا، ݙیہاڑی آلا ݙیہاڑی گھندے، ہفتے آلا ہفتہ گھندے، مہینے آلا مہینہ ملدے، سال آلے کوں برات ملدی ہے۔ لوکیں دا خدمتاں کریندیں، او تیکوں محنت مزدوری ݙیندن۔ میں کریم دا ناں گھدئی، میݙے عربی تے درود و سلام پڑھئی، ول مومنین واسطے دعا منگی، میں کنے مزدوری نہیں منگدا۔ وقال ربکم ادعونی استجب لکم۔ آ او میݙا بندہ، توں میں کنے منگدا ڄل، میں اللہ تیݙا دعائیں قبول کرے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ اللہ اسلام۔ نعرہ خلافت۔ ہاں۔ نعرہ حیدری۔ ہاں، ٹھردا پئے وے تاں زور دا کجھ۔ نہ، اچ آواز، اچ آواز نال۔ سبحان اللہ۔ جے روح خوش تھیوے چھک کے آکھ۔ معلوم تھیندے دعا منگݨا ہک قرآن اچ ثابت ہے، نبی دے فرمان اچ۔ اچھا، جیڑھی اے ہݨ نماز پڑھدے وقت ݙکھائے، اللہ اکبر، سبحانک اللہم شروع سے کر، مکدے کتھاں ہیں؟ رب اجعلنی مقیم الصلاۃ یا انک حمید مجید تے سلام پھیرو چا، پیریں تے ہتھ رکھے۔ پھریندے وے؟ درود شریف پڑھ تے آکھو چا انک حمید مجید، السلام علیکم ورحمۃ اللہ۔ کریندے وے؟ کر سڳدے وے؟ جرات ہیوے؟ جے تئیں نہ پڑھسو رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی۔ ٻولو، ٻولو، ٻولو۔ اچھا، میں ہک لاڑے وچوں بݨا تے آیا، قرآن وچ نہیں کھڑا، 13واں سپارہ ہے، حافظ بیٹھے۔ 13واں سپارہ ہے، اللہ دا قرآن ہے۔ ربنا اغفر لی۔ آکھو ہاں۔ سارا ٹھیکہ میݙا چاتا ہوئے۔ تیکوں نہیں آندی ہے۔ ربنا اغفر لی ولل۔ اے ہݨ ترائے چیزاں ہن۔ نماز پڑھ تے ساری چھیکڑ اچ آہدا ٻیٹھے۔ کیا منگدا ٻیٹھے؟ ربنا اغفر لی، میݙا کریما میکوں بخش۔ آپ جو ڳئی ہوئے، نہ، نہ، ولوالدی، کلہا میکوں نہ بخش، میݙے اماں تے ابے کوں۔ اچھا، اماں تے ابے او گھر اچ کھڑ تھئیں، نہ آکھے وللمؤمنین، میکوں بخش ݙے، میݙے اماں ابے کوں بخش ݙے، جئیں جئیں نبی دا کلمہ پڑھن انہیں کوں بخش ݙے۔ کت اچ ٻیٹھا آہدے؟ ٻولو، ٻولو۔ نماز عبادت کیندی ہے؟ اللہ دی۔ اے تاں کنا آکھیا وے جو نیت کیتی میں نماز دی، نماز پڑھداں واسطے خدا دے، ݙو رکعت نماز، فرض نماز، فجر منہ طرف کعبہ شریف دی عبادت اللہ دی، دعائیں واسطے اماں بابے دے، واسطے جڳ جہان دے۔ اللہ۔ ہک دعا ڳئے۔ اماں بابا آیا کھڑے، وللمؤمنین، ٻولیندے نہیں وے۔ اے ایہا ڳالھیں سمجھیاں۔ دعا اگر جائز نہ ہووے ہا، نماز وچ منگݨ جائز ہے، نماز دے ٻاہروں جائز کائے نہیں ہوئے۔ نماز دا خالص عبادت اللہ دی نہیں، تے اللہ دی عبادت کہیں کوں رلاوݨ جائز ہے، شرک نہیں؟ نہیں۔ معلوم تھیندے جیویں قرآن عبادت ہے، جیویں نماز عبادت ہے، جیویں